پاگلوں کی بستی، یہاں سب پاگل رہتے ہیں۔ کتھاں کتھاں آ ڳئے؟ پہلی وار ڳئے پائے تاں۔ جوان سائیکل چاتی، کیوں چاتی؟ سائیکل مونڈھے تے آ جوان۔ جو ملدے ہیں، کیا ہے؟ خیر ہے؟ ہیں؟ آہدا کون ہی ہوئے؟ کدے ویندا پئیں؟ میں ویندا پیا سبزی گھنݨ۔ کیا ہے سائیکل کوں؟ ایکوں لہا تاں سہی۔ وہی پیشہ کائنی، میں بھائی لہا سہی، میں چھوڑ، میں دیر تھیندی پئی ہے۔ نہ بھائی یار، توں لہا تاں سمجھے نا۔ دیسی۔ میں تاں لہا تاں سہی۔ بھائی کیوں لاہواں؟ کیوں، میݙا سائیکل ہے، میں کیوں لاہواں؟ بھائی میں تاں ݙسے نا کہ میں اتے ٻیٹھا تے کائنی، میں لاہواں۔ ایکوں لہا۔ کیوں لاہواں؟ سائیکل کوں۔ مونڈھے توں لاہواں؟ ہاں۔ کیویں لاہواں؟ لہاؤ تاں سہی، میں ݙسے نا۔ ہاں، اے ݙیکھ۔ ہݨ ایندے اتے ٻہہ۔ تے سمجھے نا۔ اے ماں، میݙی ڳالھ تے سݨ پہلے۔ اوئے میݙے ابے آکھے توں ایویں، میں کبوتر آیا، میݙا ٹائم تھیا پیا، ابے میݙے آکھے ونڄ توں سبزی گھن آ۔ میکوں آکھے سی ایویں سائیکل چا تے ایویں سپیڈ لا۔ میں سائیکل رکھے مونڈھے تے اتھائیں۔ ٹھیک ہے۔ تے میں ایویں گولی کھا۔ او میرا پہ سامݨے کوٹھی کھڑی ہے۔ او چٹی ٹینکی والی، او اتھوں 2 کلومیٹر ہے۔ ہݨ سپیڈ لیندا، ہݨ تھوڑا تھکا وداں۔ ہݨ ایندے اتے ٻہہ تے ݙساواں بھلا۔ میݙی ڳالھ پوری سݨی ہی؟ اپݨی مچاوݨ پئے ڳئی۔ ولا جیڑھا نا، ابے میݙے ایویں ہے کہ میکوں توں سائیکل کوں چا۔ ٹھیک ہے۔ ایویں سپیڈ لا۔ ٹھیک ہے۔ میں مونڈھے تے رکھے نا، ایویں گولی۔ توں کون ہیں؟ میں تاں نا تیکوں ݙسیندا پیا، سائیکل چویندا نہیں، چلیندے۔ چلیندے؟ ہاں، میں تیکوں سمجھاواں۔ ایندے اتے ٻہہ۔ میݙی ڳالھ تے سݨ، کیویں چلاواں؟ ابے میݙے آکھے، میݙی ڳالھ سݨ پہلے۔ ابے میݙے آکھے، توں سائیکل کوں کیا کر، سائیکل کوں چا، چلاوݨ دا نہیں سی آکھیا۔ میں تاں سمجھاواں، ابے کوں کیا پتہ، پتہ لڳ رہے۔ آوے، اوندا آکھݨ نہ مناں۔ اوں جیویں ݙیکھے نہ ݙیکھے، اوں جیویں میکوں آکھیے، میں اونویں کرݨا ہے۔ میں ݙیکھی چا مونڈھے تے نکلݨ دی ڳالھ۔ ہاں توں سمجھیندا پیا، چلا ایکوں ونڄ۔ کیویں چلاواں؟ ٻہہ اوئے اتے، اتھاں ٻہہ۔ کتھاں؟ اتھاں ٻہہ۔ میݙے سارے کپڑے میلے تھی ڳئے، تھی جو گرمی ہے، ہک تے تھی پسینہ اتوں کنے میرے پسینہ پئے۔ ٻہہ۔ کیویں ٻہویندے وے؟ تیکوں ݙساواں وے۔ اتے ٻہہ۔ جائے سائیکل۔ اتے ٻہہ، اتے۔ اوئے تاڑ ہو۔ اے وے جوانی رل ڳئی ہے، تھی چو سائیکل۔ چلا، اتھاں پھر رکھ۔ ہاں۔ اے ݙیکھ۔ پھڑ تے سہی۔ بھلا میں ڈٹا ونڄاں۔ توں ذمہ وار ہی نہیں۔ ہاں، میں تے نال۔ اے گھن۔ باقی ٹھیک۔ ہاں۔ اے ایویں۔ اوئے واہ، صحیح اوئے۔ ونڄ ونڄ مر رہے، سر کھا ڳئی۔ اے خیر ہے، کیوں اتنے آدھے پاسے ودے؟ ترٹ بوزدل جلدی۔ پیریں اچ پا، پیریں اچ، جیویں میں پئی وداں۔ او ترٹ بوزدل۔ سر نہ کھا، نکلݨ دے۔